Salam alaikum. Dans la vidéo هذه راح نشوفوا comment on peut créer un dictionnaire à partir d'un fichier texte. Donc encore une fois راح نخدموا على le fichier data, sauf que cette fois عندي هنايا des ولاية وقدام chaque ولاية عندي le nombre de cas par exemple تاع le Covid-19. Bon, je le rappelle, les chiffres هادو c'est des chiffres aléatoires. يعني كتبتهم au hasard juste باش نقدروا نديروا l'exercice هذا. Donc انا حاب نخدم ان algorithme اللي راح يجي هنا يهز لي يقول لي فوالا هاو لو نون تاع لا ولايه يحطو كوم كلي و جوست كوم فالور راح يمد لي لا فالور كي لي اون فاس. اوكي دونك اول حاجه راح نديرها و جو رابيل كو لو فيشي هذا داتا راهو في لو ميم امبلاسمون كو لو فيشي تيست. دونك كون نعود ندير لوفيرتور هنا في البروميير بارامتر راح نكتب tout simplement data.txt و comme mode d'ouverture comme راح نقرا juste le contenu نحط un R. اوكي راح نقدر نستعمل لا فونكسيون read. دونك هنايا الا كنحبوا نشوفوا le contenu لازم ندير fichier par exemple point read. Je sauvegarde. دونك هاو ليكم le contenu. Très bien. دونك قبل ما نروح l'étape suivante حاب نعطيكم un exemple. كون نعود ندير انا هاك exemple 1 نحط هنا un/n نكتب هنا exemple 2. Je sauvegarde. انا vous remarquez باللي في l'affichage exemple 1 et exemple 2 ماهمش في la même ligne. علاش؟ باسكو le slash n هذا في الحقيقة il signifie un retour à la ligne. دونك هنايا كون نعود نحط par exemple la chaîne de caractères هذه في une variable. انا حاب نخدم une liste qui va contenir chaque ligne تاع le fichier data. دوك نجربوها على l'exemple هذا. دونك كيفاش راح ندير t point split. قلنا باللي split c'est la fonction اللي راح تقسم لي la chaîne de caractères en fonction d'un paramètre donné ولا d'un séparateur donné. دونك هنا راح نحط un slash n. لكن حابين نشوفوا الريزولتا تاع liste. دونك كيما تشوفوا عندي deux éléments في la liste تاعي. l'élément الاول c'est exemple 1 جاي على position 0 et exemple 2. دونك هنايا هذه هي الخطوه الاولى اللي راح نديرها باه نبسط بلوتو لا ستركتور هذه. اوكي دونك انا الخطوه هذه راح نستعملها على لو كونتوني. انا نقول كونتوني بوين سبليت. فوالا هنا كيما تلاحظوا ها عطاني شاك لين كوم ايتون اون فالور دون ليست. عندي بليدا باغ اكزومبل جايه على بوزيسيون 0. Alger j'ai à la position Alger slash T12 bien sûr, j'ai à la position 1. Donc vous remarquez هنا un slash T. هذا tout simplement معناها بلي كاين un espace, c'est une tabulation. هذا مكان. Donc راح نزيد نعاود ندير un autre traitement باش pour régler ce genre de problème. Donc خلينا نحي هذه ما نحتاجهاش. Donc هنايا je dois faire une boucle. Je dois parcourir chaque ligne. Et pour chaque ligne, plutôt راح نزيد نعاود نقسمها selon le séparateur هذا باش تكون عندي la valeur الأولى و la valeur الثانية dans chaque sous-liste. donc تفهموني مليح. donc for i par exemple in list. donc في الحالة هذه ça va être plutôt خلينا نكتب ligne خير. الحالة هذه ça va être les lignes تاعي. on نكتب s هنا راح نزيد ندير ligne point split et cette fois le séparateur va être un slash t. donc هنايا داخل s واش راح يكون عندي s هذه c'est quoi tout simplement c'est une liste. خلينا نكتبها لكم هنا s c'est une liste. راح يكون عندي هنايا par exemple بليدا وهنايا ça va être par exemple 23. donc هذه هي
هذا في البروميي تور دو بوكل. دوزيام تور دو بوكل ça va être Alger، يعني حتى نخلص نوصل حتى لتبسة. دونك انا نحب بليده هذه نحطها dans un comme clé dans un dictionnaire، وال 23 هذه نحطها comme valeur. Donc tout d'abord لازمني je crée le dictionnaire تاعي، c'est un dictionnaire vide سميته هنايا d. Donc هنايا راح ندير d2. Donc l'opération هذه elle me permet de créer une clé كي ندير d ونحط قدامها دي كروشي. هكا واش راح نحط كوم كلي؟ راح نحط s20. اوكي، وانا ندير ايكال لا فالور اللي هي s21. دونك كون نعاود نجي هنا ونشوف لي ريزولتا تاع دي، فوالا هنايا اوني بون. هنا رانا قربنا شويه. علاش؟ باسكو لو كود هنا اون فيت ني با كومبلي، باسكو انا بغينا ماركي 23 عندي دي غيومي، دونك سي اون شين دو كاركتير، اي دونك ما نقدرش ندير لي كالكول ولا لي مانيبيولاسيون تاعي. encore autre chose، هنا بليده الجي وهران كامل سي فو فولي كاين ليسباس هذا، داكور. دونك هذا راح يكون كي جبناهم من الفيشي داتا، دونك لازمني جو ريغل لو بروبليم هذا تاعي. دونك راح ندير قبل ما نونجستريهم داخل لو ديكسيونير بوغ ليسباس هذا كاينه اون ميثود en fait اللي راح تحكم n'importe quelle chaîne de caractères، ولا كان كاين ان اسباس au début ولا à la fin راح elle les supprime. اوكي، دونك خلينا نجيو هنا par exemple نقول باللي s20 je vais réaffecter ce qu'il y a dans s20 يعني بليده par s20 point voilà strip ولا strip ولا ça dépend كيفاش تقراوها. دونك قلنا بلي لا فونكسيون هذه راح تحكم n'importe quelle chaîne de caractères، ولا كان كاين ان اسباس au début ou à la fin راح تنحيهم. Donc je vais enregistrer le nouveau résultat dans S20 ou S21. كيفاش راح نرجعها؟ قلنا بلي سي chaîne de caractères، donc لازمني نابليكي عليها la fonction int. Donc S21 tout simplement. بعد ما ندير لي موديفيكاسيون هادو دركا نقدر نخدم ديكسيونير تاعي. اوكي، دونك كون نعود باغ اكزومبل جافيش لو ديكسيونير، فوالا هاوليكم هنايا ليسباس ما بقاش كاين، و 23 ولات ان نومبر اونتي، ما بقاتش اون شين دو كاركتير. دركا نقدر باغ اكزومبل نحسب لا سوم تاع لي كا تاع كوفيد 19 باغ اكزومبل في الولايات هادو كامل. كيفاش راح ندير؟ نقدر نجي هنا باغ اكزومبل ونقول باللي لا سوم جو لينيسياليز ا زيرو. انا نقول فور اي باغ اكزومبل ان دي بوين values معناها je veux seulement faire un parcours à les valeurs. Donc deux points, somme égale à somme plus i. I, le premier tour de boucle, ça va être 23. Deuxième tour de boucle, ça va être 12. Et à chaque fois, je fais l'addition hadi que j'enregistre dans somme. D'accord? Donc, on va afficher la somme. Comment ça? Donc, هايليكم 945 tout simplement. Donc 945 c'est le nombre total تاع les cas du Covid-19 في الولايات هادو كامل. Donc par exemple علاه انا خيرت قلت un dictionnaire parce que la manipulation تاع les données va être simple. كون نعود نجي هنا ندير Constantine par exemple، حاب نشوف قداش كاين كا كونستانتين، tout simplement عطاني 58 هذا ما كان. دونك لا كنجي هنا ندير سكي كدا عطاني هنا 17. d'accord. Donc c'est plus facile avec un dictionnaire. Voilà, donc là كان عندكم
un commentaire, n'hésitez pas, ou on à la prochaine vidéo.